برانڈ بناتے ہیں، برانڈ۔ اچھا۔ ہاں، اس کو بچ کے رہنا۔ جی۔ السلام علیکم سنگت۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں کھڑے استاد عمران کول، پر زندگی the full time خیر ہووے۔ استاد عمران ٹیلر، ٹک ٹاک سٹار، ساݙے گجریں دی وستی دا ماشاءاللہ برانڈ آدمی۔ تاں ماشاءاللہ اڄ انہیں دا ہک شاگرد کامیاب تھی ڳئے، ترقی کر ڳئے۔ تاں تہاکوں ملویندے ہیں استاد عمران نال۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ سئیں، بہترین۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ مبارکاں سئیں، شاگرد کوں مشین ݙتے وے ہیں۔ اے سئیں، شاگرد کوں اساں گھنا تے گفٹ طور ݙیندے پئے سے اوکوں، یعنی کہ کامیاب تھی ڳئے، چلیسی، اپݨی دکان لیسی۔ واہ بھئی۔ گفٹ ݙیندے پئے سے اوکوں مشین، محنت وی خود کریندے پئے سے، تہاݙے سامݨے ہے۔ جی ہاں، بالکل۔ اتنا استاد کریندے کائنی۔ نہیں، نہیں یار، استاد تاں استاد ہوندے، لیکن شاگرد وی اڳوں حلالی ہوون نا، حلالی شاگرد ہن گھن تے ݙیندے پئے۔ اتنا استاد سخی دا کائنی۔ اچھا، ایݙے ایݙے ترے گھن ونڄو۔ کیا آکھے سئیں؟ اتنا استاد سخی کائنی۔ اچھا۔ پنڈے وچ۔ واہ بھائی واہ۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ استاد اے ایویں ہوندے نال، جیویں توں آہدیں نا، تیݙا شعر میرے کو یاد ہے، دشمنوں کی بھیڑ میں راستہ بنا کر چلتا ہوں، یاروں کا یار ہوں، سر اٹھا کر چلتا ہوں۔ ایݙے گھن ونڄو، آ ݙیکھو، ہے کوئی دشمنی دے ݙات دا ہے بندہ؟ سب دشمنی دے ݙات دا ہے۔ ہائے ہائے۔ برانڈ بناتے ہیں، برانڈ۔ اچھا۔ ہاں، اس کو بچ کے رہنا۔ جی۔ کیا آکھے سئیں؟ اس کو بچ رہنا نا۔ اس کو بچ کے رہنا؟ ہاں۔ اچھا۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اے سئیں ماشاءاللہ استاد عمران دا ایہاں کو ماحول ہے کہ ماشاءاللہ دکان ہے گجریں دی وستی دے اندر، ٻہوں ہی ماشاءاللہ مشہور ترین دکان ہے استاد دی۔ تے ضرور آسو استاد عمران کنوں، ماشاءاللہ ہک ادھ دفعہ سوٹ سیویسو، ضرور تہاکوں سوٹ پسند آسی۔ تے استاد دی دکان دا ہیں ٹائم لائٹ تاں کائنی، لیکن اوندے باوجود وی ماشاءاللہ چنڳی شائننگ ہے۔ اے ݙیکھو شاگرد ٻیٹھن تے کاریگر وی ہن، ہک کاریگر استاد لاندا پئے تلے، اتے وی ہے ماشاءاللہ، اتلی منزل تے مشیناں لاتھین تھیاں۔ تاں باقی استاد انیس صاحب کھڑے ہن تے استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جناب، کیا حال ہے؟ ایݙوں تھی کھڑوا تاکہ تہاݙا چہرہ ماشاءاللہ صاف آوے ہا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے استاد جی؟ ٹھیک ہے تہاݙی؟ کرم اللہ دا، فٹ فاٹ ہے وے؟ ٹھیک، ٹھیک۔ کم دا کیا سین، کیویں صورت حال ہے؟ اچھا۔ واہ بھئی واہ، اللہ سئیں تہاکوں خوش رکھے تے ایویں اللہ سئیں تہاکوں ڈھیر کرے۔ تاں باقی اڄ سردی دا کیا سین ہے؟ سردی بہت ہے۔ سردی ٻہوں ہے؟ ٻہوں ہے، ٻہوں۔ ٹھیک، ٹھیک۔ کوہیڑ ہوسی ایویں نا؟ جی۔ ٹھیک، ٹھیک۔ اے سئیں استاد انیس ماشاءاللہ باوڑہ جنوبی چوں آندن، ساݙی گجریں دی وستی دے اندر ماشاءاللہ انہاں دی برانچ ہے حمام دی، حمام نہ، ہیئر سیلون دی، ایویں نا سئیں؟ ہاں، تے حمام وچ کائنی۔ تے باقی تیری زندگی the full time خیر ہووے، ضرور آسو استاد دی دکان تے وزٹ کریسو۔ او وی تھیں کر بالکل استاد دی ݙیکھو شکل سنڄاݨ گھنو۔ کل کوں بھلائے نہ، ضرور آوائے استاد انیس دی دکان تے وزٹ کرائے۔ سچی میرے جناب، اے سئیں، اے استاد انیس صاحب، اے موٹر سائیکل دا وی کاروبار شروع کیتی کھڑے ہن۔ اگر کوئی بھائی جان کوں گھنݨی ہووے تاں حاضر ہن، اگر ݙیوݨی ہووے تاں ولا تاں اونویں حاضر ہن، گھنݨ کیتے تاں کھڑن تے۔ تے انشاءاللہ، اے جیڑھا جلال پور ریٹ ہوندے نا، یعنی کہ مارکیٹ دے وچ، اوندے کول 1000، 2000 زیادہ ݙیندن۔ تے میں آپ، یعنی کہ ڈیلنگ کروا ݙیساں۔ واہ بھئی واہ۔ ہاں۔ تہاݙی زندگی the full time خیر ہووے استاد انیس، جیویں کہ تہاکوں پتہ ہے ماشاءاللہ موٹر سائیکل دا کاروبار شروع کیتی کھڑن۔ ݙے گھن ماشاءاللہ انہیں دی ݙاڈھی تھیندی پئی ہے۔ تے لہذا انہیں نال اگر کہیں کوں گھنݨا ہووے موٹر سائیکل تاں رابطہ کریسی، اگر کہیں کوں ویچݨا ہووے تاں او وی رابطہ کریسی۔ تے باقی میرے فیس بک کوں فالو وی کریسو، یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو، تیرے کمال محبتاں ہوسن، اچھے اچھے کمنٹ وی کریسو۔